خوا امریکا دا بل خوا زما پیغمبر دے دا چا منی امریکہ وی بی ہائی عام کے زمانہ بھی فرمائی حیا عام کے امریکہ وی زنا عام کے زمانہ بھی فرمائی نکاح آمین کچھ نبی نکاح کے مشرانو دل کان نہ نکاح نو کے کنا امریکہ وی زنا عام کے او زنا عام کر پر امریکن پ میڈیا باندھے نن سوشل میڈیا پرنٹ میڈیا باندھے ملالہ یوسف زے پنم باندھے یو بے حیا یو بربنڈا یو لغڑ خزا میدان تروخ کیدا اور آغا ملالہ یوسف زے اگی دا بیان ورک چت نکاح پارم باندھے دستخط تا ضرورت نشتا نکاح رجسٹرار تھا کہ ناستوں تا ضرورت نشتا دے یو سڑی پر نکاح کی مزان بند قبول تھا ضرورت نشتا دا جن دا پارا خو پارٹنر ہم کاپیر دے کاپی دے او دا خو یو پارٹنر پر حیثیت کو سک جن تیری ہم جن تیری گی وائے دا بے حیات در سے ورک کورے نکر دا بے حیات خبر اکڑی کنی دا کڑی دا ملال دا کیپیت دان دا او دا نظریہ منے منے او دا لا خوبو نبی نہیں دا لا خوب نبی نہیں وہ زبا با مستقبل کے دا پاکستان وزیر اعظم ہے ماں قبولم دا قبولم دا قبولم دا ستاغ نہیں یادو ماں قبولم دا قبولم دا وزیر اعظم ہے دا پارم قبول دا ماں صبر ہو کہ انشاءاللہ لتا دے خدای را ولی دے وجنا مساجد مدارس آباد کو تبلیغی مراکز آباد کو خان کا ہونا آباد ہوبا دا ختم نبوت دفاع بسو سوکی یو مسئلہ زین کی کیلے دا دا ختم نبوت مسئلہ اجتماعی زد یو بندی میں پا دیو بند کی حنفی ما حنفی کی بیا شاہ منصوری ما سیما شاہ منصوری